ميت قبل غرا امي تدي غرا غرا امي حياته تدي غتن غرا امي اثر بغر طول غرا امي دول دول سے بنا دو امي امي محمد ابو ناصر بن سيد خوش انور حسن عبد الرحمن تندور الباري حساري دان نوتن مريكو تارشي مانا هوا الله بلي بدي بزر أربعين شاسن بدي فضل بديو الله أبرا غصر أدام شدر ورغل ديو بير غير برقد دن برو آمين هو آمين هو آمين لكن لو جوا لو ديو شدو عمران عمران داخل بركات دي دي هذا سبشد ایک مستصور مرحبا اللہ عمران رو پاس کرے دیو آمین اللہ وہ لکھ دے توفیق دن مرو آمین اللہ رے جو رے میں بالا مصیب تو جا لو دیگر تن بھی رہ با عزت کرو آمین اے راشد العالم احمد چوہدری باری ایک مستصور مرحبا اللہ قبول کرو آمین پلی تو دی پورا کرو آمین اللہ اثر بغیر اصول پورا دو آمین آج کوٹی دیا والے خوشی تم لوگ صلی اللہ تا اصل میں سے صلی اللہ خوشی کہ لے عرب دشا شاشا ہو گئے گلا پورے جتے دم تو لکھ لے خدا اللہ تو یہ عرب مصر اور عزیز گلا دیگے لگی آئی تو شکریہ دے گوری تیا بجے نو تالی خوشو کا سکھانی ہو لے دو عبت کی কেন এই দেশের বেশি গুলো অত্যন্ত দিতে নিলে খুশি হইতে যাই হোক আর আল্লাহ গ্রহীদে আসলির ব্যবস্থা চলি এই আসলির ব্যবস্থা চলি যদি ভাই পেলাই তাহলে এটি মনের ভোর তার কোনো চিন্তি আছে কিছু কিছু না তাহলে সনাত কাল্যা দিয়ে নেব তুমি দিবে আবার উগ্র উগ্র অবস্থা দিয়ে নেব উগ্র আম্মা বললে বল নগর হুজুর আর বাবা খবর হুজুর আর বাবা বললাই আয় এক বস্তা চলি হুজুর আর বাবা বরা হাইয়া চলে এক বস্তা চলি এড়িলে উগ্র অবস্থা দিয়ে নেব উগ্র অবস্থা দিয়ে এখন বরে মেরে বই চাইলি লোদি ইউ মেন খোঁজো আবাদন তেয়ার হতি রতন জবল হোসেন হাকিম চৌধুরী বাড়ি পাঁচ হাজার টাকা قبول کرو آمین آمین یہ تدی ہو رہا کرو آمین آیات تے مدد کرو آمین آمین ابو بابا بولے ابو کلام عربی کے لغتے ایک سے تو دکھا مرحبا قبول کرو آمین آمین عبد نور جنت باشی کرو آمین آمین اللہ سر حسین فتح دے آمین آمین یہ معبود کوئی نہیں کرو معبود فتح علی چودھری باری ایک مست اللہ بھائی دن قبول کرو ہم تو دی پورا کرو حیات تو بدن کرو غازی جہانگیر عالم ہمت چودھری باری پانچ ہزار کہو اللہ بھائی دن قبول کرو ہم تو دی پورا کرو حیات تو بدن کرو اللہ سر کو بڑے پھول پھوڑے دو محمد شفیل عالم ایک لکھ ٹکا میرا چودھری باری ایک داتا سدسیہ کو دیا مدر سب داتا سدس ایک لکھ ٹکا مراد چودھری باری شفیل عالم برابر ایک لکھ ٹکا ایک لکھ ٹکا دلے میں داتا سدسیہ محمد حسن مراد چودھری باری ایک ہزار ٹکا مرحبا لوگ اور دین دی دین کو دن کے بلے دی عبد الجمیل فاسلیٹر سوامین تل شکر نکرن باری مرحبا مرحبا حجی شکر
كل من هو